ويندي هتي ستو پيو آهي مون کي لاهي حڪومت هٿان. گنجا ڏي خبر مون کي حڪومت مان ڇو لاٿئي؟ وا ڪهڙي مصيبت هين. وري ڪهڙي مصيبت آ؟ آهين ڪير؟ خان صاحب. ها؟ خان صاحب ئي تون؟ ها، اڃا ڪونه ٿو سڃاڻين؟ بيهه هڪڙو منٽ ٿورو. گدو مان نڪري آئين يا؟ گدو ته اسان جي بادشاهي آ. ها. مان ڪيڏي نه عوام جي سهولت ڪئي ويٺو هوس 4 سالن ۾. ڪيئن ٽرينن جي هيٺان مارين پيا پاڻ کي، ڪيئن بسن جي هيٺان مارين پيا. گنجا منهنجي حڪومت کسي ٿئي. اڙي بابا ڪهڙي حڪومت تنهنجي، ڇا چريو آهين يا گدو مان نڪري آهين؟ گدو ته اسان جي بادشاهي آ، مان خان صاحب آهيان. ها؟ مون ڪيڏي نه چئن سالن ۾ عوام جي خذمت پئي ڪئي، مهانگي هر شيء مهانگي ڪري ڇڏيم، ڪو ٽرينن جي هيٺان پيو ڏئي، ڪو بسن جي هيٺان پيو ڏئي، هتي ڪا جنت اٿن ڇا؟ هتي اٿن جنت. گنجا تون مون کان حڪومت کسي عوام جي سهولت ٿو ڪرين، جنت ٿو ڏين، هتي سڀ مرندا، کسندس آء، مهانگائي ڪندس. هي رلي ڇو کنئي اٿئي؟ هيء رلي ته منهنجي پنهنجي آ نه گنجا، مان تنهنجي خلاف جلسا ۽ جلوس ڪندس، مان مولائن کي اٿاري ۽ تنهنجي پويان جلوس ڪرائيندس. الائي مون کي تنهنجي ڳالهه سمجهه ۾ نٿي اچي، الائي گدو مان هينئر نڪري آئين، الائي ڇا؟ ۽ ٻيو ته وري منهنجي ٻني تي اچي مون کي داٻا ٿو ڏين. تنهنجي ٻني گنجا، ڇا جي تنهنجي ٻني؟ گنجا، تون مون کان حڪومت کسي ۽ تون مالڪ ٿي وئين ڇا؟ منهنجي آ هينئر به حڪومت. اڙي بابا هاڻي ٽر يار، ڇڏ اسان کي ننڊ ڪرڻ ڏي، گرمي لڳي پئي آهي هڪ وري. گرمي؟ هي منهنجي آ حڪومت، تون کسي ۽ عوام جي لاء سهولت ٿو ڪرين. عوام کي ڪڍ، تون لهه لهه مان واپس ايندس پنهنجي حڪومت، 4 سال ئي ڪيا ٿي ويم حڪومت، ڪنهن کان وڃي پڇ، مون کنڊ ڪٿي پڄائي آ، گيهه ڪٿي پهچايو آ، پيٽرول ڏس ڪٿي پهچايو اٿئي، عوام ائين ته مرندي، هينئر تون عوام کي چئين ٿو ته نه مان سستائي ٿو ڪيان. يار تو مان ته مان لوهه ٿي ويو آهيان خدا جو قسم آ، الائي ڪٿان آئين مصيبت، وڃ بابا جان ڇڏ. تون وڃ نه گنجا لهه ته مان اچان نه حڪومت ۾. اڙي بابا مان هتي ويٺو آهيان حڪومت ۾ ڪير آ؟ حڪومت تي ته ويٺو آهين نه. الائي ڇو خدا جو قسم آ، وڃ هاڻي جان ڇڏ بابا. اٿ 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 ڪرسي تي اٿ گنجا اٿ، منهنجي آ حڪومت. چريو آهين ڇا؟ چريو ته تون آهين نه. ڪهڙي جزا مان. اٿ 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 گنجا اٿ منهنجي ڪرسي اٿ اٿ حڪومت منهنجي اٿ اٿ. اڙي بابا هاڻي وڃ هتان جان. نه بابا تون ويندين گنجا مان ايندس مان خان صاحب هان. توهان جو خانو اهو ٽي وي نه خراب ڪيو آ. هي جو خان صاحب جون تقريرون ٻڌي ٻڌي ڪو ڪنهن کي لوٽو ٿو چوي ڪو ڪنهن کي ڇا ٿو چوي. بڙا الله الله ڪيو هو ته ويٺو آ هوڏي الائي ڪٿي. توهان چريا ٿي ويا آهيو. مان خان صاحب آهيان گنجا تو ته منهنجي حڪومت لاٿي آ لهه لهه سستائي ڪري عوام جي لاء ڀلو ٿو ڪرين مون مهانگائي ڪئي چئن سالن ۾ وڃي پڇا ڪر ڪير به چئي ها مهانگائي نه هئي کنڊ ڪٿي آ پيٽرول ڪٿي آ عوام ائين ته مرندي جنت ۾ ويندي هتي ڪا جنت اٿن ڇا. اڙي بابا هاڻي وڃ يار جان ڇڏ. بابا اٿو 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 منهنجي حڪومت ته اٿو لهه گنجا لهه لهه ڪرسي گنجا اٿ خالي ڪر. اڙي مر هلي آ ڀڻا مر. منجهند جو ڀڻا ڪو سمهڻ به ڪونه ٿا ڏيو الائي ڇا ٽي ويون ڏسي ڏسي چريا ٿي ويا ڀڻا خدا جي ڪا مار پئيو. ڏسو منهنجي عوام گنجي کي مون لاهي ڇڏيو هاڻي توهان اچو پنهنجو پاڻ ماريو هاڻي توهان جو خان صاحب ڪرسي تي اچي ويٺو آهي هاڻي توهان جي مرضي آهي پاڻ کي ماريو ٽرينن جي هيٺان ڏيو بسن جي هيٺان ڏيو هاڻي ماريو جنت توهان جي اچي وئي. Oh no. Subscribe to my channel. And also press this bell icon.